گل صبح شام پرچيندا آهن ماما؟ نه رڳو صبح. ان ڏينهن ته ڏٺم ڄڻ شام واري ٽيم تائين پرچيون هيون. نه نه رڳو صبح جو. شام وارا صبح تائين سمهان. منهنجي ته هرڀر اٺ تي چڙهه. چڙهه جهليان ٿو. مائي تون چڙهين ڀلا. نه نه ڀنگ پيتل آهي. بيجا ٿا. هي ماري اصل معشوق شاهي آهي هن ته به قبضو ٿيل آهي. هي اصل سائين معشوق شاهه جي آهي. ها. قبضو ڪندي ٻنيون اسين ڪندا هئاسين مالي. معشوق شاهه جو پيء ڪهڙو آهي؟ پورو حاجي محمد شاهه جو سڏبو هو. پورو؟ خدا جو لنڊو واٽر پورو حاجي محمد شاهه جو سڏبو هو الله جو قسم. اري شهر جانا ڪي توکي سنڀارون. ههڙي اوطاق ۾ هڪڙي هوندي مالي. باقاعده. مالي پئي ته سمهي رهيو آ. هاڻ ڀنگ پيئجي ته مٿي چڙهي ويهي رهه نه. اڙي خدا جو ڏاڍو مزو پيو اچي مالي. هي شاهه سائين پٽ وڏو هي ان جي حصي ۾ آئي آ. هي ٻني بسي ڪندا هئاسين ڪنهن ٽيم ۾ ٿي هاري واري پر اسان جا وڏا ويا هليا پوء اسان ٻنيون ڇڏي ڏنيون آئون هينئر درزيء جو ڪم ڪندو آهيان. ٿورو گهڻو بس لڳڙ ٻارن جا کپائيندو آهيان. پوء سنگت سان گڏ ايندا آهيون ٿورو گهڻو مڙئي انهن کي ٻنيون ٻنيون گهمائيندا آهيون. هي مٿي هينئر اسان جي پياري سٺي دوست مامو غلام نبي نالو آهيس، اٺ فقير هلائيندو آهي، اٺ هن جو ساٿي آهي. پوء ويٺا هوندا آهيون بس مزو وٺندا آهيون باقي خدا ڏاڍو مزو پيو اچي هن ٽيم تي هتي. هتي پئي ته ويٺا آهيون جا. اٺ فقير کي هاڻ ڪاهيو پنهنجي وطاڻ تي، پنهنجي وطن تي، پنهنجي گهر بيهاريندو. چوندا آهن نه سج لٿي کان پوء هر ڪو پکي پنهنجي آکيري ۾، ته هي به هاڻ پنهنجي گهر وڃي پيو. اسين جيڪو آهي شام کان پوء آيا آهيون پنهنجي گهران نڪري ٻاهر. اٺ فقير تيار ٿيو بيٺو آهي جو ائين نه. اسين به وينداسين. ڪڻڪ ۾ ڪتو پيو آهي، تمام سيء به گهڻو آهي، زمين ٿڌي آهي، پر منهن ٽنگون سڀ گڏائي ويٺو آهي. هي ڪنهن ٽيم ۾ لالو پوهڙ جو باغ هو. هي ڪنهن ٽيم ۾ منهنجا پيارا دوست. لالو پوهڙ ڪهڙو ڏاڏي وارو پيء؟ ڏاڏي وارو پيء. انهن جي ٻني هئي. هي ٻني انهن جي هئي، باغ به انهن جو هئي، کپائي ڇڏيون هي ٽوٽي جي مالي. اسحاق جو باغ سڏبو هو نه؟ اسحاق جو نه. ها. ڇورا ايندا ها هتي راند باند رهندا ها، واٽر ۾ وهنجندا ها. اسحاق جو نه اهو وٺندو هو اهو. ڳوٺ جا پيارا پيارا نظارا. ڪوڏي پاڙو، ڪوڏي پاڙي کان پوء انهي کان پوء وري پوهڙ شروع ٿيندا آهن. پوهڙن جو. هي پويان ڪولهين جا گهر. جهومري جو گهر، جهومري جو ائين نه؟ ها اها مائي جهومري. جهوم جهوم کي ڪولهي ۽ اهي هاڻ ان ٽي چئين بجي نڪري وڃن پنهنجي مال لاء گاهه ڪڍڻ، گاهه ڪڍي هاڻ اهي وري وڃن پريان ولر ڪري. ڪن جي مٿي تي ننڍي ڀري ته ڪن جي مٿي تي وڏي ڀري. اچن پيون گاهه ڪڍيو ها نه. گاهه ڪڍيو اچن پيا. گاهه مال کي ڏئي پوء ڪندا سانجڻ. پوء وري مڙسن کي کارائيندا مانيون ٻانيون. حقيقت ۾ سڀ کان محنتي آهي نه ڪولهڻ. ڪولهي قوم محنتي. باقاعده. وڏي محنتي ڪولهي قوم ۾ مائي جيڪي هنن جي محنت. مائي وڏي محنتي. ويسي رکي آهي اسان ائين نه. جڏهن کلي. جڏهن کلي. جيئن تو ٻڌايو 90 کي پڻس چيو اچي جڳهه مٿي ڪراچي وي سي نڪري. گهڻي گهڻي. وي سي 200 جي رکي هو 400 جي. ته پاڻ سان ڪم آ هو نه الا مالڪ هٿ ڪونه ڪڍنداسين. لڳا پيا هونداسين پهچي وينداسين منزل تي باقي همت هاري ويٺي آهن پوء بس. اهو دور ٻيو هو. ائين نه ته روزانو معنيٰ هزارين ماڻهو ٺاهيندا آهن مهينو ٻه مهينو ٽي مهينا ٿڪيو پون وڊيو وائرل ڪونه ٿي ٿئي هٿ ڪڍيو ڏين اسين چئو وائرل ٿئي نه ٿئي پر شوق پورو ڪيون وڊيو ٺاهينداسين ها ماڻهو ٽڪ ٽاڪ ٿا ٺاهين اسين وري يوٽيوب تي ٿا ٺاهيون نه ڪو وڻي اسانکي نه ڪجهه. 50 وٺي رکي اٿئي باقي هڪڙي ڇڏي اٿئي. هڪڙي توکي ڏنم هڪڙي هاڻ آئون پيو کايان. پوء حاجاڻي ڇا کائيندي؟ کئونر ڪيئن پيو هاري ٻٻر هل. مولا مٽي نه اٿندي هڻندو تان مالي سپنا. ها ته چيم ڦڪا ئي نه ڪر هاڻ معنيٰ. ڦڪ نه اڄ واقعي نه. نه ته ايترا ڏينهن ڏس آيو ڪونه پئي معنيٰ پاڻ فقير کي چيو آ فقير هن کي چيو آ. ته اشاري مان هو به سمجهي ويو ته ها موالي کي به آهي. نه ته پهرين هن سمجهيو ته موالي آئون اجايو ويهي تيل ساڙيان. مين پڙي کائو صلاح ٿو. ڪم ٿي ويندو مولا ڪندو ڪم ٿي ويندو. اچي ڇڏيو هوندو ٻڌئي. چيو نه صبح شام ڦيرا ڏنا پر تو ۾ حال ڪونه هن چيو الائي موالي ۾ لڇڻ ڪونهي ته هاڻ وري تو چيو آ ته هاڻ اڙي ڪري نه ڪير آ ميهر آ يا الائي مونکي ميهر آ ڀلي هاڻ لهون هلون موالي پئي ته لهي پيو. هن کان يار هو صحيح آهي ڪلهو وارو. ڪهڙو؟ جو ڪلهه انٽيو ڏينهن کڻي آياسين. اهو توکي ٻڌايم نه اهو اهو ڀلو آهي. هن تي هٿ لڏي پيو هن تي هٿ ڀچي ٿو نه پيو هٿ ڪونه ٿو لڏي. ڪڏهن مون توکي. هاڻ شام جو ٽيم آهي هي ڪولهڻيون گاهه ڪڍيو وڃن پيون هتي هيڏانهن هي پويان به آهن هي به وڃن پيون ڪاٺيون ڪڍيو. حقيقت ۾ تانکي ٻڌايان ڪولهڻ قبيلي جي عورت جيتري محنتي آهي نه ايتري مسلمان جي عورت محنتي ڪونهي. شام جو ٽيم ٿي ويو آهي سڀ وڃن پيا گهر ڏي ڪولهڻ قبيلي جون عورتون مون تانکي ٻڌايان تمام محنتي آهن هاڻي هو سامهون وڃن پيون هڪڙيون گاهه جون ڀريون کنيو وڃن هڪڙيون ڪاٺيون کنيو وڃن نه وڏي محنت ڪندا ايتري محنت مسلمان جون عورتون ناهن ڪنديون جيتري محنت ڪولهين جون عورتون ڪنديون آهن مرد به محنت ڪندا آهن. پر عورتون تمام گهڻي محنت ڪنديون آهن. هو سامهون وڃن پيون وري به توهان کي ڏيکاريان ٿو. ٿورا ٿورا کي ڏسي پٽ هي اهڙي ڀيڻ جي چوڏ يعني مٿان تن امپڙين وارو ڪم مٿان پهچي مونکي آئون دڪان تي ويٺو هي ڊيوٽي تان آيو مونکي وٺي آيو آ. اها ڳالهه ياد آئون چيو آئون ڪونه وٺي آيو پٽيا هن. ها هي آهي ڀيڻ جو چڏ وڏو قسم سان. نه نه هن سائين به چيو ڪونه ڪو چي اسان سان وڙهيو ٿيو به جڏو پيو آهي. موبائل جي گل گل پٽ. موالي پرا گل پيو پٽي مجرن کي خوش ڪرڻ لا. فوٽو ڪڍ فوٽو ڪڍ گل پٽ پو هاڻ آهستي آهستي ڪري گاڏي کي گيرڻو. اڄ ويجها آهيون، ڪلهه پري هلياسين، چوڏهين پري هلياسين، سڀاڻي صبح آچر آ موڪل آ، سڀاڻي وري ٻئي پاسي هلنداسين. سامهون گاڏين وارا روڊ تان وڃن پيا رڳو اسان کي ڏسندا وڃن الائي ڇو؟ ڪڏهن موبائل ڪونه ڏٺو هوندن الائي ڇا؟ هو ڇورو پريشان ٿي ويو پهرين ته ڇا جي لاء ڀريو ٿا؟ اري شهر دلدار تنهنجي دڳن تي ڪا سفيد ڪپڙن سان ايندي ته هوندي. اڄ لاء ايترو گنج ٿي ويو. پريان وڏيرو طاهر وڃي پيو نه. هن جو پٽ ايندو آهي ته هل ڪري وٺندو ايترو توتلو آهي. آئون چوان ٿو ته هاڻ آئون مري ائين اهي ڪپڙا پائي ڇوڙائڙا. ها ائين هاسيڪار ماڻهو ائين الائي ٺاهيندا آهن هاسيڪار ڪرڻ واريون. ٻنهي تان ڪري پيو هليو. ڪي برساتن ۾ ڪرڻ جا ڪي ڪيئن ڪو واٽر ۾ ڪرڻ جو تو واري ڳالهه. ڳوڙهاري ڪپڙا پائي ٿورو جتي اهڙي هي پير اگهاڙا ڪري هڪڙي ته هي ٻني تان هلندي هلندي واهه اچ ته موالي. يا سڀاڻي آچر آ نه سڀاڻي گهڻو ڪري ته آئون ڪونه ويندس. صبح جو شاخ تي نه شاخ ۾ ڪرجان. ها ها سڀاڻي شاخ. يا شاخ ۾ توکي موبائل جي ٿورو سيڌو رکي تو وري بي به توکي ئي ماڻهو ڌڪو ڏيندس. ها ها ائين ڪنداسين. ها صبح جي ٽيم تي موالي ائين اشرفي به ڀرڻي آ باهي جو ڪوانو. اسٽيل باڊي آ نه. اسٽيل باڊي آ قديمي معنيٰ هي ڪيڏو به پارو سي مينهن طوفان جهڪون شاخ بيهي ويندي آ. تنهن کان پوء اهڙا سي ايندا آهن تلاء مان تلاء مان اچي هن هيڏي تلاء مان وري تلاء به ڏيکاريندا هي تلاء آهي اسان جو ڳوٺ جو هي پاڻي سڄي ڳوٺ کي ڏيندو آهي وري هن مان بالٽيون ڀري هي ماڻهو ويچندو آهي اڄ تاڻي هن گوري ڪانهي کاڌي درزي جو ڪم ڪندو آهي چشمو ڪونه پائي آئون درزي جو ڪم ڪندو آهيان هيتري وهيء ۾ چشمو پائيندو آهيان ايترو معنيٰ هو اشرف جيڪو آهي نه ماشاء الله ٽين آهي ٽين وڏي ڄمار جو آهي ماشاء الله 7 ڪروڙ هينئر مليا آهن ٻني جا ان کان پوء ته نظر هيڪاري تيز ٿي وئي آهي. گهوٽ جو ڪير گهوٽ جو ڪير اڪثر ئي پار ته سهي. ڪنهن کي وڃي بار. واري ڪاڪا. آهستي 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 آهستي. ميڊيا ۾ ڪاڪا. ماڻهو ڪاوڙيو وڃي ڪاڪي ڏٺو الائي ميڊيا تي تان موڪلين کان. ماڻهو وڊيو ڊڄن ٿا. الا ڇو الا ڇو. Yeah. Yeah.